آهي منهنجا پٽ ڦاسايا سمجهين ٿو حاضري تي ويندا ها ميرو خان سمجهين ٿو مسئلو منهنجي ڇوڪري موبائل وتي واپار ۾ الائي به ڪنهن کان ان ۾ بيگناهه صوبيدار ڦاسايا منهنجا پٽ پئسا وٺي جتوئين کان ته توهان جا اهي ڏوهي آهن. ان ۾ ٽي پٽ منهنجا ڦاسايو. هڪڙو جيل ۾ آ. هي ٻه حاضري کائڻ ويندا ها ميرو خان. حاضري کائي موٽيا پيا اچن. سمجهين ٿو مان. محمد ابراهيم جتوئي ۽ سائين عبدالستار جتوئي، سائين کي چوان منظور جتوئي، عطا الله جتوئي. چار ماڻهو اهي. ٽي نامعلوم آهن سمجهين ٿو اهي موٽر سائيڪلن تي آيا اچي هٿيارن جا منهن کولي منهنجا ٻه پٽ ماري وڌو. ڪاٿي؟ وارهه بريج جي ڀرسان پيرو خاني چوڪ جي اوريو. بابا سان ظلم ٿيو. شهر جي اوريو. بابا جتوئي به قهر ڪيو. وارهه بريج آهي پيرو خاني جي شهر جي. حقن جي حاصلات لاء منهنجي سنڌ نيوز چينل.